حافظوا علي الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. فاذڪروني اذڪرڪم، توهان مون کي ياد رکو، مان رب توهان کي ياد رکندس. الله کي ياد ڪرڻ وارو حديث ۾ ايندو اٿو، مثل الذي يذڪر الله والذي لا يذڪر ڪمثل الحي والميت. حديث ۾ اچي ٿو، جيڪو رب کي ياد رکندو.